سر تان اچو يادگيري جي لاء سر. سر هيڏو اچو هيڏو ٿورو لائيٽ گهٽ آ سر معاف ڪجو سر. سنڌ جا ليجنڊ آهيو. هاڻي ڪاميڊي ٿو ڪري خبر ڪانه پئي ٿي. سر ڪري ويندو سر. يار لائيٽ تي گهٽ آ سر. اندر هليا وڃو اندر پردي تي نڪري. فوٽو ناهي سر وڊيو آ. ٻڌ اسان ڪاميڊي به ڪري سگهون ٿا ۽ اهڙي ڪنداسين. سائين ملٽي آ سائين ملٽي اينٽي بايوٽڪ ٻڌ ٻڌ ها سر. مان تنهنجي تنهنجي ڪري مان ابا سائين جو کڻي آوان نه پرومو مير کي جي پرومو کڻي آوان اينٽي بايوٽڪ ائين چئي توکي ٺوڙهو ڪنداسين ٺوڙهو ٿيندي تون ابا ٺوڙهو ٿيندو ڪن ۾ والا جيڪي سڄي ٿا توهان کي مٿان اچان مڇون نه مڇون هوندئي ٻڌ پوء تون ڏس اتي مون پرومو خاص تنهنجي ڪري ورتو آ ۽ هن چيو ته هلڻ شرط اسلم کي ڏس هلي ڇا ٿو هن جا. مان موٽي اچان هي هو انتظار ۾ ويٺا آهن زاهد ڀائي ۽ ممتاز آ هو ويندا هيڏي دادو پوء ٺيڪ آ دادو ويندا فيصلو آ پوء ڊي سي ۾ ڏي ڏين ٿا ڪلاڪ ڏيڍ جو ڪلاڪ ڏيڍ ۾ موٽندا ته مان کڻي آزاد ٿي. ڊي سي جو پاسو تون نه وڃ جي توکي کنيو هليا وڃن. هونء ته مان آزاد هوس مان ڪونه پيو وڃان پر زاهد چيو ته يار منهنجي خاطر ويهه ٿورو فلاڻو. زاهد ڀائي. زاهد ڀائي.